والصلاة والسلام على سيد الأولين والآخرين رحمة. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وللآخرة خير لك من الأولى. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آله وأصحابه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. तमाम तारीफ़ें अल्लाह करीम जल जलालू के लाइक़ आहे, जंहिं अॼु असां सभिनी खे सिंध धरती जे पुराणे क़दीम शहर बुहारा में पंहिंजे आका करीम रऊफ़ुर रहीम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जन जे मीलाद पाक जी ऐं बिलख़ुसूस ताजदार ख़त्म नबूवत कॉन्फ्रेंस जी उन में शिरकत जी रब करीम असांखे तौफ़ीक़ अता फ़रमाई आहे ऐं अल्लाह सुब्हानहू व तआला जी दरबार में असां सभई दुआ गो आहियूं त मालिक साईं पंहिंजी बारगाह में ऐं पंहिंजे सुहिणे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम जी बारगाह में क़बूलियत जो शर्फ़ नसीब फ़रमाए। बाबरकत महफ़िल में कसीर तादाद में उलमा इकराम, हुफ़्फ़ाज़ इज़ाम, मशाइख़ इकराम, मुअज़्ज़ज़ीन, अवाम अहले सुन्नत जलवा फ़रोज़ आहिनि। बिलख़ुसूस जाने जाना जाने अहले सुन्नत उस्ताज़ुल उलमा हज़रत क़िबला साईं मुफ्ती आज़म सिंध मुफ्ती मोहम्मद जान नईमी दामत बरकातुहुमुल आलिया, जिन जे काविश कोशिश सां जॻह जॻह ते ख़त्मे नबूवत जा जलसा थी रहिया आहिनि, अवाम खे सुजाग करे रहिया आहिनि, माण्हुनि ताईं आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जो इश्क पाक पहुचाए रहिया आहिनि। हर वक़्त सदन ही ख़्वाहिश रहंदी आहे त महबूबन करीमन सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जे प्यारी प्यारी उम्मत ताईं प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जे इश्क ऐं मोहब्बत ऐं प्यार जो पैगाम पहुचाइजे। हमेशा इहा कोशिश सदन रही आहे ऐं जॾहिं बि जंहिं बि तरफ़ पाण रुख फरमायो अथनि, अल्लाह सुब्हानहू व तआला खेनि कामयाबी ऐं कामयाबी अता फरमाई आहे। अव्हां जो साथ रहियो आहे ऐं इंशा-अल्लाह तबारक व तआला इहो मोहब्बत जो साथ रहंदो। मुंहिंजा दोस्तो, ही जेतिरी बि जमायत कठे थी, ही उलमा आया, ही मशाइख़ इकराम आया, ही मुअज़्ज़ज़ीन आया, ही सियासी समाजी हर तबके जा माण्हू हिते पहुता। कंहिंजे मथां न थधो थोरो आहे। ही इश्क रसूल जी तार जेका दिल जे अंदरि लॻल आहे, उन मोहब्बत मुस्तफ़ा सभिनी खे हिन जाइ ते कठे फरमायो आहे। अल्लाह करे त इन जी कॾहिं खोटी न थिए। आमीन चओ दोस्तो। इख्तिताम ते पंहिंजी महफ़िल पुॼी रही आहे। थोरी देरि पंहिंजी मोहब्बत जो, पंहिंजे शौक़ जो जज़्बो ॾेखारियो, प्यार जो जज़्बो ॾेखारियो, जेको तव्हांजे दिलनि जे अंदरि इहो जज़्बो वेठो आहे, इन जज़्बे जो इज़हार कयो त असां वाकई बि उन सुहिणे रसूल जी मोहब्बत ऐं इश्क जे अंदरि सभई इकट्ठे थिया। अब हा या न? सभई उन मोहब्बत में इकट्ठे थिया। हज़रत लाल लतीफ़ सरकार सही रहमतुल्लाहि तआला अलैहि जन इन इश्क जी तर्जुमानी फरमाई त कमल पाड़ो पातार में। يارو ڀنور ڦيري آڪاس، ٻنهي سندي ڳالهڙي. هيڏانهن استاد قبلا سائين جان اهل سنت جي دل جي ڳالهه، هيڏانهن عوام جي ڳالهه، ٻنهي سندي ڳالهڙي. اڄ رازق آندي راس، تنهن عشق کي شاباس، جنهن هيء محبتي ميڙيا. هي محبت وارا ماڻهو اسان کي ميڙي ڏنا اٿن، ان عشق کي شاباس هجي، انهي محبت کي شاباس هجي. الله ڪريم جل جلاله هن ڌرتي جي مٿان انساني هدايت جي لاء سوا لک نبين سڳورن جو سلسلو قائم فرمايو. سڀئي نبي سڳورا الله سبحانه وتعالي جي توحيد جي، پنهنجي نبوت رسالت جو، الله تعالي جي احڪام جو، ڪتابن جو، صحيفن جو پيغام پهچائيندا رهيا. جڏهن آخري نبي آيا، الله ڪريم جل جلاله ارشاد فرمايو، سهڻا توهان آخري نبي آهيو، توهان کان بعد ڪو نبي نئون ته اچڻ وارو آهي ئي ڪو نه ڪو، ڪو به نئون نبي نه ايندو، پر توهان جو جيڪو شان آ، توهان جو جيڪو مان آ، سو ازل ۾ به اسان بلند ڪيو هوسي، جڏهن اڃا ڌرتي جي مٿان انسان لٿو ئي ناهي، انهي وقت ۾ به اسان نبين جي آڏو توهان جي شان کي ظاهر ڪيوسي. ملائڪن جي آڏو توهان جي شان کي ظاهر ڪيوسين، حورن جي آڏو توهان جي شان ۽ عظمت کي ظاهر ڪيوسين، اهي ملائڪ هڪ جهلڪ ڏسڻ جي لاء منتظر لڳا پيا آهن، حورون ديدار جي لاء حيران لڳيون پيون آهن، انبياء ڪرام رب ڪريم جي دربار ۾ دست به دعا آهن، مولا جلدي پنهنجي يار کي موڪل ته اسان ڏسي ڪري پنهنجون اکيون ٺاري وجهون. الله ڪريم جل جلاله آخر الزمان نبي خاتم الانبياء والمرسلين صلي الله عليه واٰله وسلم جن هن ڌرتي جي اندر موڪليو آهي جنهن جو شان سڀني کان رب ڪريم وڏو فرمايو آهي سڀني کان الله تبارڪ وتعالي انهي سهڻي محبوب جو شان اعلي ۽ اتم فرمايو چئو سبحان الله. ٿورو هٿ مٿي کڻي ڪري سبحان الله جو آواز جيڏي جماعت آ ايترو آواز اچڻ کپي. جيڪڏهن ٿوري دير پان توهان نه کاڌو ته آسمان ڪونه ڪرندو رب جي رحمت نازل ٿيندي. هٿ مٿي کڻي ڪري سبحان الله جو آواز. حضرت لال لطيف سرڪار سائين رحمت الله تعالي عليه فرمايو ته سوڍا سوين هزار. پر رنگ نه راڻي ڪو ٿيو، نسوري هئي نينهن جي، سوڍل وٽ سنڀار، سجهي نه تنبار، ڌاران سڏ سڄڻ جي. انهي يار جي سڏ کان سوا ٻيو ڪو سڏ هاڻي آهي ئي ڪونه. انهي جي ڪلمي کان سوا ٻيو ڪو ڪلمو آهي ئي ڪونه. انهي جي شريعت کان سوا ٻي ڪا شريعت هاڻي آهي ئي ڪانه. انهي جي ارشاد کان سوا ٻيو ڪو ارشاد آهي ئي ڪونه ڪو. هاڻي ڪلمو به هلندو ته خاتم الانبياء والمرسلين جو هلندو، ڪتاب به هلندو ته انهي جو ئي هلندو، قانون به هلندو ته انهي جو هلندو. الله ڪريم جل جلاله ارشاد فرمايو. سهڻا هي ته دنيا جو قانون آ، وڏا وڏا ليڊر دنيا جي اندر آيا، وڏا وڏا حسين دنيا جي اندر آيا، وڏا وڏا ملڪيت وارا دنيا جي اندر آيا، وڏا وڏا نالي وارا دنيا جي اندر آيا، انهي کي کوڙ مڃڻ وارا هئا، جانيون قربان ڪرڻ وارا هئا، محبت ڪرڻ وارا هئا، پر جيئن جيئن وقت گذرندو ويو، نوان نوان سج اڀرندا آيا، نئين نئين مخلوق پيدا ٿيندي وئي، انهن جا نالا آهسته آهسته ڊم ٿيندا ٿيندا آخر انهن جا نالا ختم ٿي ويا پر منهنجا سهڻا هي ته قانون دنيا جو آهي پر توهان جي ذات قانون کان بلند ۽ بالا آهي اهو قانون توهان جي ذات سان لاڳو ڪو نه ٿيندو اوهان جي لاء الله تعالي ارشاد فرمايو وللآخرة خير لک من الاولي. سهڻا جيئن وقت گذرندو ويندو تيئن توهان جو شان بلند ٿيندو ويندو تيئن توهان جو شان بلند ٿيندو ويندو. سوا لک نبي سڳورا آيا پر ڪنهن جي لاء اهڙيون ڪانفرنسون ڪو نه ٿيون، اهڙا ميلاد ڪنهن جا ڪو نه ٿيا، اهڙا جلسا ڪنهن جا ڪو نه ٿيا، اهڙو شان ڪنهن جو. جو دنيا بيان ڪونه ڪيو، جهڙو شان، جهڙا جلسا، جهڙا ميلاد، جهڙيون ڪانفرنسون اسان جي خاتم الانبياء والمرسلين جون ٿيون. اهڙو ڪنهن جو به رب ڪريم شان، بيشڪ سڀئي نبي شان وارا. وڏو جو درجو آ، لا نفرق بين احد من رسله، اسان رسولن جي اندر ڪو فرق نه ٿا ڪيون، پر الله جل جلاله ائين به ارشاد فرمايو، تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات. الله جل جلاله فرمايو ته اهي رسول آهن، اسان انهن منجهان هڪڙن کي ٻين جي مٿان شرف عطا فرمايو آهي، انهن مان هڪڙا اهڙا به آهن جن سان الله تبارڪ و تعالي ڊائريڪٽ ڪلام فرمايو آهي، پر سوا لک جي اندر هڪ اهڙو به آهي جنهن جا هڙئي درجا رب بلند فرمائي ڇڏيا آهن. هڙئي درجا رب ڪريم بلند فرمائي ڇڏيا، هميشه درجا بلند ڪري ڇڏيا. حضرت ڀٽائي سرڪار سائين رحمة الله تعالٰي عليه فرمايو ته جکرو جس کرو ٻيا مڙئي مل سمي جي سهاڳ جي يارو ڪهين نه پئي ڪل مٽي المرسل اصل هوئي ايتري. کوڙ نبي سڳورا آيا، وڏا وڏا شان وارا، وڏيون وڏا تاجن وارا، بيشڪ انهن جا شان وڏا آهن. ڀٽائي سرڪار سائين فرمايو، اهي سڀئي مل آهن، سڀئي ڀلا آهن، سڀئي وڏي عزت وارا آهن، پر سهڻي محبوب جهڙو رب ڪو پيدا ئي ڪو نه فرمايو آهي. سهڻي محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي شان جي ڪنهن کي خبر ئي ڪانه پئي آهي. يارو اڻ ڏٺا ماڻهو عاشق لڳا پيا آهن، پنهنجا سر قربان ڪري رهيا آهن، پنهنجون جانيون قربان ڪري رهيا آهن. نه عهدي جو خيال آ ته اسان جو عهدو ڪهڙو آ، نه نوڪري جو خيال آ، نه روزگار جو خيال آهي، نه ٻچن جو خيال آهي، نه عزت پنهنجي جو خيال آهي. هنن جو خيال مديني واري گهوٽ جي طرف آهي. اهو سڀ ڪجهه مليو به انهي جي صدقي آ، جي انهي جي صدقي ويو ته اسان دنيا مان سرخرو ٿي وينداسين. ڀٽائي سرڪار سائين رحمة الله تعالٰي عليه فرمايو ته مر مٿا ڏيئي يارو پنهونء ڪارڻ پٻ ۾، مر مٿا ڏيئي. پنهنجي جان ڏئي، جند ڏئي، چوندا آهن ته بابا مون وڏا مٿا ڏئي هي ڪم ڪيو آهي، يعني پوري ڪوشش ڪري. ڀٽائي سرڪار سائين رحمة الله تعالٰي عليه فرمائن ٿا ته يار جي نالي تي پنهنجا مٿا ڏئي، پنهنجي پوري ڪوشش ڪري پنهنجي جان قربان ڪري وٺ، نتيجو ڇا ٿو نڪري؟ اڳتي سائين اسان کي ٻڌائي رهيا آهن. سائين فرمائن پيا ته مر مٿا ڏئي. پنهون ڪارڻ پٻ ۾، پوهي سرتيون سڀيئي، واکاڻي نئي ويٺيون. هڪڙو دفعو ته سر ڏيئي ڏس، هڪڙو دفعو ته قرباني ڏيئي ڏس، هڪڙو دفعو ته يار جي نالي تي پنهنجو ڌن، من، تن قربان ڪري ته ڏس، پوء سڀئي علماء به تنهنجي تعريف ڪندا. هي. مشائخ به تنهنجي تعريف ڪندا، عوام به تنهنجي تعريف ڪندي، پر خالق عوام ۽ خالق ڪائنات اهو رب به تنهنجي ئي تعريف فرمائيندو. سائين فرمايو ته سمي جي سهاڳ جي ڪهين نه پئي ڪل. مٺي محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي شان جي ڪنهن کي خبر ئي ڪانه پئي ته هن جو شان ڪيڏو وڏو آ، ڪيڏو مرتبو انهن جو وڏو آ، ڪيڏو مقام انهن جو اعليٰ ۽ ارفع آهي. اسان ته ڏٺو نه پر جن ڏٺو اکين سان انهن کان به پڇو اهي به چون ٿا ته اسان اهڙو نه پهريان ڏٺوسين نه بعد ۾ ئي ڪڏهن اهڙو ڏٺو آهي. ڀٽائي سرڪار سائين رحمة الله تعالٰي عليه انهن عاشقن جي ترجماني فرمائي آهي ته ديکيندي ديدار کي يارو ڪين نه سڃاتو ڪل هئا جي امل سي ته حسابائين هڄي ويا. املهه هئا، پاڻ به وڏا قابل هئا، پاڻ به وڏن درجن وارا هئا، پاڻ به وڏن مقامن وارا هئا، پاڻ به وڏن علمن وارا هئا. جڏهن رسول الله جي طرف نظر ڪيائون ته حساب ئي نه ڪري سگهيا ته هن يار جو شان ڪيڏو وڏو آهي. پوء سرڪار ڀٽائي رحمة الله تعالٰي عليه فرمايو ته مٽي ان مرسل اصل هئي ايتري. آقا ڪريم صلي الله عليه وسلم اصل ته ان جي نور آهي. ابا هي عقيدو آهي يا ناهي؟ ٿورڙو مون سان ساٿ جو هٿ مٿي کڻي ڪري. آقا ڪريم صلي الله عليه واٰله وسلم جي اصليت نور، ظاهر وجود بشريت وارو، بشريت انسانيت وارو، انسان جي اندر جز اعظم مٽي، مٽي منجهان انسان ٺهندو آ. حضرت امام رباني، مرشدنا مجدد منور الف ثاني، شيخ احمد فاروقي سرهندي رضي الله تعالٰي عنه جن ارشاد فرمايو، آقا ڪريم صلي الله عليه واٰله وسلم جهڙي طرح پنهنجي ڪمالات جي اندر بي مثال آهن، پنهنجي نورانيت جي اندر بي مثال آهن، پنهنجي روحانيت جي اندر بي مثال آهن، پنهنجي شان نبوت جي اندر بي مثال آهن، اهڙي طرح پنهنجي بشريت ۾ به بي مثال آهن. بشريت ٺهي مٽيء منجهان، جنهن مٽي منجهان مصطفيٰ ڪريم کي رب ڪريم پيدا فرمايو، اها مٽي به بي مثل ۽ بي مثال آهي. هن دنيا جهڙي مٽي ناهي اها، اها مٽي ئي بي مثال آ. تڏهن ڀٽائي سرڪار سائين فرمايو ته مٽي ان مرسل اصل هئي ايتري، ان رسول الله جي مٽي ئي ايتري هئي. هاڻي بشر نبي ٺهي، نبي ٿيندو آ بشر منجهان، انسانن منجهان، انسان ٺهندو آ مٽي منجهان. ڀٽائي سائين جو عقيدو ڏسو، ڀٽائي سرڪار سائين فرمائين ٿا ته نبي ٿيندو آ انسانن مان، انسان ٺهندو آ مٽي منجهان ته اها نبوت واري مٽي جن منجهان الله تعالي نبي پئي پيدا ڪيا اها مٽي ئي هاڻي ڪانه رهي ته نبي ڪٿان پيدا ٿيندو؟ ماڻهو پاڻ کي صوفي ته سڏائين ٿا. ڀٽائي سرڪار سائين رحمة الله تعالٰي عليه جن کي پنهنجو اڳواڻ، رهبر ۽ رهنما ته سمجهن ٿا، ليڪن ڀٽائي کي سمجهڻ جي لاء به ڪجهه عقل کپي. سکڻو رڳو ابتا سبتا ڪپڙا پائي رنگ لڳائي صوفي نه ٿيندو آ. صوفي دل سان ٿيندو آ جن پنهنجي صوفين صاف ڪيو ڌوئي ورق وجود جو اندر وارو ورق صاف ڪر جنهن جي اندر ۾ بغض انهي کان وڌيڪ بغض ڪهڙو ٿيندو جيڪو سردار دو عالم خاتم الانبياء والمرسلين جي ذات بابرڪات سان بغض رکي ان جي قرآن سان بغض رکي ان جي حديث سان بغض رکي ان جي شريعت سان بغض رکي انهي جي غلامن سان بغض رکي ته انهي کان وڌيڪ ان جو اندر ڪنهن جو ڪارو هوندو ۽ نالو سڏائي مان صوفي آهيان اها صوفيت پنهنجي پاڻ وٽ رک حقيقت ۾ صوفي آهن ته اهي علماء آهن جيڪي رسول الله جو پيغام حق ۽ سچ وارو پهچائين. هن ڌرتي جي اندر سڀ کان اول اول جيڪو صوفي آهي علامه عبدالوهاب شعراني رحمة الله تعالٰي عليه طبقات صوفيه جي اندر فرمايو، لکيو، جيترا به صوفي دنيا ۾ ٿي گذريا سڀن جا نالا لکيو، سڀ کان پهريون پهريون جنهن جو نالو لکيو اهو ڪير آهي؟ اهو خليفه بلا فصل سيدنا و مرشدنا حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات آهي. سڀ کان پهريان اهي صوفي آهن ڌرتيء جا. هن اسلام جا ۽ انهن جو طريقو اسان جي علماء ڪرام وٽ آهي، جيئن ختم نبوت تي پهرو سڀ کان پهريان سهڻي صديق اڪبر ڏنو آ، اڄ به ختم نبوت جي مٿان پهرو هي اسان جا علماء ڏئي رهيا آهن، ان شاء الله تبارڪ و تعالي انهن جي حڪم ساڻ اسان هر وقت حاضر آهيون، جاٿي حڪم ڪندا اتي اسان پهچي وينداسين ۽ جيڪڏهن جان ڏيڻي پئي ۽ ڏينداسين ان ۾ ڪو نه ڪيٻائينداسين، ابا هائو يا نه؟ جيڪڏهن جان ڏيڻ جي ضرورت پوي مديني وارا گهوٽ سڏ ڪن، هنجي ننگو ناموس، عزت، نالي ۽ ختم نبوت واري عقيدي جي حوالي سان جيڪڏهن جان جي ضرورت پوي، او سنيو مسلمانو! ڇا پنهنجي جان جو نذرانو پيش ڪندو يا ڪونه ڪندو؟ سڀ پنهنجو جان جو نذرانو اسان پيش ڪنداسين ان شاء الله تبارڪ و تعالي. اتي ڏي حڪم تي سي هر دم تيار لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله او جند جان به ڪريسون بار بار لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله اي جڏهن به سهڻا. سڏ ڪيتا وي سني جماعت جيو ڏيتا وي او اهو استجيبو دا هي اصرار لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله او دشمن تيڏي ڌوڙ ٿي ويسن ڪوڙي قادياني ڪوڙ ٿي ويسن سائين دشمن تيڏي ڌوڙ ٿي ويسن ڪافر قادياني ڪوڙ ٿي ويسن اي دشمن تيڏي ڌوڙ ٿي ويسن ڪافر قادياني ڪوڙ ٿي ويسن جڏهن سني مرسن نعرا نروار لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله او جند جان به ڪريسون وار وار لبيڪ يا رسول الله هي سر به تو ساڏا اي ساهه تو ساڏا خاص خليل ڪون چاهه تو ساڏا قبلا سر به تو ساڏا اي ساهه تو ساڏا خاص خليل ڪون چاهه تو ساڏا بهوا پيهڙ جي ٿيا وهنوار لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله تيڏي حڪم تي سي هر دم تيار لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ.